ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ماۋۇ قېرىندىشىمىز، مانا سەبىرە، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئەڭ داڭلىق، ئەڭ مۇھىم شەخسلىرىدىن بىرى بولغان سۇلتان سۇتۇق بۇغراخان، يەنى ئىسلامنى تۇنجى قوبۇل قىلغۇچى پادىشاھلىرىمىزدىن بىرسى بولغان ئەڭ مۇھىم شەخسنى تونۇشتۇرغان ۋە ئىنتايىن ياخشى شەكىلدە تونۇشتۇرغان. شۇڭلاشقا ياخشى نەتىجىگە ئېرىشكەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، سىڭلىم. ۋەئەلەيكۇم ئەسسالام. شۇڭا سىز ئەمدى مۇشۇ ئۆزىڭىزنىڭكى كۆڭۈل سۆزلىرى بولسا ياكى تەييارلىغان سۆزلىرىڭىزنى دەپ بەرسىڭىز. ئەسسالامۇ ئەلەيكۇم، سۆيۈملۈك كىچىك دوستلار. مەن ئەسلى سىلەرگە ئوقۇپ بېرىش ئۈچۈن باشقا بىر مەزمۇن تەييارلىغان ئىدىم. لېكىن 5-ئاينىڭ 4-كۈنى تۇيۇقسىزلا دادام ۋاپات بولۇپ كەتتى. بىز بۇ تۇيۇقسىز كەلگەن سىناقتىن بەكلا گاڭگىراپ قالدۇق. شۇڭا بۈگۈن سىلەرگە دادا توغرۇلۇق يېزىلغان بۇ يازمىنى ئوقۇپ بېرىشنى مۇۋاپىق كۆردۈم. دادىڭىزنى چۈشىنەمسىز؟ دادا بالىلارنىڭ قەھرىمانى، ئۈلگىسى، ھايات ئۆرنىكى، سەمىمىي مۇئەللىمى، ئەڭ يېقىن دوستى ۋە كەلگۈسىنىڭ يولىنى يورۇتۇپ بەرگۈچىسى. دادىڭىز سىزنىڭ بىرىنچى دوستىڭىز، ۋاپادار ئادىشىڭىز ۋە سەمىمىي سىردىشىڭىزدۇر. دادىڭىز سىزنى ياخشى كۆرىدۇ، لېكىن بەزىدە سىزنى ياخشى كۆرىدىغانلىقىنى دېمەيدۇ. ئۇ سىزنى ياخشى كۆرىدىغانلىقىنى ئىپادىلەش ئۈچۈن، سىزنىڭ پايدىڭىز ئۈچۈن ھەرقانداق پايدىلىق ئىشنى قىلىدۇ. دادىڭىز سىزنىڭ ئۆزىدىنمۇ ئىلغار ۋە ياراملىق بولۇشىڭىزنى ئارزۇ قىلىدىغان بىردىنبىر شەخستۇر. دادىڭىز سىزنى توغرا يولغا باشلايدىغان، سىزگە يول كۆرسىتىپ بېرەلەيدىغان، سىزگە خىزمەت قىلىدىغان ۋە سىزگە ھەممە نەرسىنى بېرىپ تۇرىدىغان شەخستۇر. دادىڭىز ياشىنىپ قالغاندا، سىزنىڭ دادىڭىزغا ۋاپادار بولۇپ ھۆرمەت قىلىشىڭىز، ئۆيىگە بېرىپ تۇرۇشىڭىز ۋە خىزمەت قىلىشىڭىز مەجبۇرىيەتتۇر. دادىڭىز سىزنىڭ خۇرسەنلىكىڭىز بىلەن خۇرسەن بولىدۇ، سىزنىڭ قايغۇڭىز بىلەن قايغۇرىدۇ. دادىڭىز ھەرقانداق ياخشى-يامان شارائىتتا سىزنىڭ يېنىڭىزدا تۇرىدىغان بىردىنبىر شەخستۇر. دادىڭىز سىزنى ۋە ئائىلىڭىزنى بەختلىك قىلىش ئۈچۈن قۇربان بېرىدىغان، سىز ئۈچۈن ئۆزىنى كۆپلىگەن ئىشلاردىن مەھرۇم قىلىدىغان ۋە قولىدىن كېلىدىغان بارلىق ئىمكانىيەتنى تەقدىم قىلىدىغان شەخستۇر. بىز ئىنسانلىق ھالىمىز بىلەن ئاتا-ئانىمىزنى مەڭگۈ يېنىمىزدا تۇرىدىغان ۋە بىزگە ھەرقاچان تاغدەك يۆلەنچۈك بولىدۇ دەپ ئويلاپ قالىدىكەنمىز. لېكىن بىلسەك، ئۇلار بىز ئۈچۈن بىر نېمەت ۋە ۋاقىتلىق مېھمان ئىكەن. شۇڭا، سۆيۈملۈك كىچىك دوستلار، سىلەرگە دەيدىغىنىم، ئاتا-ئاناڭلارنىڭ بار ۋاقتىدا قەدرىگە يېتىڭلار، ئۇلارنى ھۆرمەتلەڭلار. ئۇلار كەتكەندىن كېيىن ھەرقانچە يىغلىساڭلارمۇ، ئۇلار قايتىپ كەلمەيدىكەن. شۇڭا ھەر بىرىمىز پۇشايمان قىلمىغۇدەك ياشايلى. ھەممىڭلارنىڭ كېلىش ئالدىدا تۇرغان قۇربان ھېيتىڭلار مۇبارەك بولسۇن. ئاللاھقا ئامانەت. ھەممە قېرىنداشلارنىڭكى مۇشۇ قىزىمىزغا ۋە تۈگەپ كەتكەن دادىسىغا دۇئا قىلىپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. مانا ماۋۇ ئاز بولسىمۇ سىزگە كۆڭۈل سوۋغىمىز. قوبۇل قىلغايسىز.